جيڪو به ڳالهائين پنهنجي اوقات ۾ رهي ڪري ڳالهاء. هاڻي تون هن گهر جي نوڪرياڻي آهين. سڃاڻان ٿي ميري سڃاڻان ٿي توکي ۽ تنهنجي مڙس اربوء کي. جيڪا توهان چال اسان سان کيڏو ٿا نه ان چال ۾ ڪڏهن به توهان کي ڪامياب ٿيڻ ڪونه ڏيندس. ڪهڙي چال کيڏون ٿا تون ئي ٻڌاء. مامي شيرل جي ملڪيت هڙپ ڪرڻ ٿا چاهيو نه. ايئن پنهنجو وات بند ڪري بيهه. تنهنجو ڪهڙو واسطو بدڪ جو تون اسان جي گهر جي وچ ۾ ٿو ڳالهائين ها. سڀ ڪجهه ويو. هيء منهنجي مامي آهي. مان هن سان ناانصافي ٿيڻ ڪونه ڏيندس. توکي نٿي چوان ته. روڪ مامي روڪ. نڀاڳيء روڪ. اڙي ڇڏ ٻار کي ڇتي ٿي آهيان. ڇو ٿي ڪٽيس؟ هيء اڃا ٻار آ. مون بندرو شيطان. تون وچ مان هٽي وڃ. اڙي پري ٿي تون. ڇتي نٿي کڻي. مان چوانء ٿي مون کي هٿ ته لائي ڏيکار. لڳي ٿو ائين ڪونه مڙندينء تون. همت ڪر مامي همت ڪر. مان توسان گڏ آهيان. هيڏي ته هيڏي ته مرس ڇا ٿي ڪرين؟ ڇا تون ڇا ٿي سمجهين ڇا ٿي پاڻ؟ ها پيلا ها پيلا ها جاوا ها پٽ ها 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 مامي تي تي او هتي رک ها پٽ ها جاوا. توکي جيڪو ڪرڻو آهي نه ڪجانء وڃي موڪل اٿئي باقي اهو دل مان خيال ڪڍي ڇڏ ته تون سموري ملڪيت کڻي ويندينء ۽ مان تنهنجي نوڪرياڻي ٿيندس. جيڪڏهن نه توهان مامي ملوڪا کي ملڪيت جو حصو نه ڏيندو ته پوء اسان کي ڏاڍ ڪرڻ به ايندو آ. تون اسان سان ڏاڍ ڪندين؟ بيهه ته مان توکي ٻڌايان ٿي. تون اسان سان ڏاڍ ڪندين. روڪ مامي روڪ نڀاڳي ڏائڻ کي روڪ. ڇا چئي؟ اهو ڇا چئي مان ڏائڻ آهيان؟ اڙي ڏائڻ به هڪ گهر ٽاريندي آ. تون ته ان ڏائڻ کان به وڌيڪ آهين منهنجي مري. ڦتڪ ماڪوڙي جيترو وڻئي ڦتڪ. هاڻي سڄي زندگي مان پنهنجون جتيون توکان صاف ڪرائيندس. اڙي جتيون ته تون منهنجون صاف ڪندينء. رڳو هڪ دفعو شيرل کي اچڻ ڏي. شيرل جي ڇا ڪندو مامي، هي شير دل جو توسان گڏ آهي.